نعز غنيت سيت باسترنا ما تعالى طبعا اسكي يسوس غويتاي غويتا باريخنا يدلو بالنا ما تعالى طبعا اسكي طبعا كبرنا املاخيون ويلكام كبرنا املاخيون يسوس غويتاي مچم بيت كبر انترناشونال خونا حساب كابولان حساب كاب كندا حساب كعد انجليز مش دو صبونا አይደለና يسوس غويتاي ገሌና ካብ ኤርትራ እስኪ ንከጋደጊልኩም يسوس غويتاي انترناشونال جناب ትምርትና ናቱና ዝሐለፈ ትምርቱ ጀምርና ለና ተከታተለ ትምርቲ ኃይል ተስፋ ዝብል يسوس غويتاي አሜን ደሰመ እንበር ደሞ አንተ ከምህር ላይ ምህር ላይ ፈለጥኩን አለው መንፈሳዊ ከቢድ ዘሆነ ክብር ስለዘሎ ይከብደን ስለዘሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን አዲስ ነገር አለ ተዳለው አዲስ ነገር አለ ተዳለው አዲስ ነገር አለ አብለ ዓለም ማይ መኻድ ክትላ መዲኸ አን ናቹራል ዘሆነ ነገር ሚራክሎስ ዘሆነ ላይፍ ሓደ ነገር ክመጽ አሜን አፍ ስድራኻስ መጀመሪያ ጊዜ ሲ አዲስ ነገር ተኸፍስ ንስኻያ ኢየሱስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን ክብርን ጎይታ ይሁን አብዛ ሐለፈ ኃይል ተስፋ ዝብል ትምርት ተማየርና ነርና አከለ ኃይል ተስፋ ዝብል ዘ ፓወር ኦፍ ሆፕ ዝብል ተማየርና ነርና ተስፋ እንታይ መኻኑ ሪና ነርና ጎን ድማ ምዕራፍ ሓደ ወይ ቀዳማይ መልእኽትና ደቅ ተስፋ ዝብል ትምርት ተማየርና ነርና አሜን ደውሰም ተስፋ ቅድመ ሕግ ከም ዝመጸ ሪና ነርና ንሕና ድሒናሉ ዘለና አምላኽና አብርሃም ብዝሃቦ ተስፋ እቲ ተስፋኻ ክርስቶስ መኻኑ ተማየርና ነርና ዕብራውያን 6 ተበጊስና ሓደ ትምርት ተማየርና ነርና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብ ሰማይ ናብቲ መጋረጃኻ ተኸሎ ናብቲ ተስፋ ሒዙ ልዕክኔቱ መጋረጃ ከም ዝኣተወ ተማየርና ነርና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላኽ ይሁን አሜን ሰምዕ እስኪ ዕብራውያን 7 ክንከይዲና እሞ ናይ ሎማዓንቲ ትምርትና ዕብራውያን 6 10 ሰለስተ ከንብበ አምላኽና አብርሃም ተስፋ ክበኸሎ ዝምሕለሉ ካብኡ ዝዓቢ ስለ ዘይተረኽበ ብሓቂ እናባረኽኩ ክባረኸካን እናብዛሕኩ ከብዛሕካን ኢሉ ብርእሱ ብመን መሓለ አምላኽ ተስፋ ክበካ ከሎ ብርእሱ ከም ዝምሕል አሜን ደውሰመ ተስፋ ክበካ ከሎ ቅልጽሙ ፍቕሩ መደብናቱ ኃይሉ አሚን እምበር ንማንም አሚኑ ተስፋ ይበካል ሄሎ አሜን ደውሰመ አብርሃም ግን ነተ ተስፋ ክፍጽሞ ኢሉ ሳራ ንሽተ መኺራቶ ናብ አጋር ዳ ዘይተኸይዲላቶ አብ አጋር ካንታይ ከም ዘጋጠሞ ተማየርና ነርና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ከምቲ እግዚአብሔርና አብርሃም ደፎ ኢየሱስ ጎይታይ ቸርስ ክብርና አምላኽ ይሁን ከምቲ አብርሃም እግዚአብሔር ንወድኻ ሰዋአለይ ዝበሎ አምላኽ ድማ ነቲ ዘፍቅሮ ወዱ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ በመሃብ ንዓና ሓልዮት ከም ዝሓደ ሓለየልና ከምቲ ንአብርሃም ንኻብ ኢሳቅ ዝዓደጎ ኢሳቅ ከይመውስ ተበጀዎ ካልእ እንስሳ ዝተሓርደ ክርስቶስ ድማ ተምሳሌት ናቱ ምዃኑ ንሕና ድማ ከም ኢሳቅ ደቂ ተስፋ ምዃንና ተማየርና ነርና አሜን ደውሰም ኢየሱስ ጎይታይ ክብሪ ንጎይታ ይሁን ናይ ሎማዓንቲ ድማ መልእኽቲ ናይዚ ቸርች እዚ ክንመሃር ኢና ተስፋ ክብሪ ዝብል ካልኣይ ፓርት ተስፋ ክብሪ ዝብል ኢየሱስ ጎይታይ ብዛዕባ ተስፋስ ሓንሳብ ብዛዕባ ተስፋስ ከምዚ ዓይነት ትምህርቲ ኣሎ ክትብሉ ኢኹም ሎማዓንቲ ኢየሱስ ጎይታይ ኣሎ ኢየሱስ ጎይታይ መበገሲ ጥቕስና ቆሎሴ 1:26-27 መበገሲ ጥቕስና ቆሎሴ 1:26-27 ቆሎሴ 1:26-27 ክብርና አምላኽ ይሁን እዚ ቃል እዚ ክበርሃለይ ከሎ ኢትወስ 2004 ኣይርሳዓኒ ኣብዚ ሃዋባ ዓዲ ቀይሕ ምስ ሕዋት ምሳይ ነይረን እንዳፀለና ጾም ጸሎትን ሒዝና እንዳፀለና ከለና አጋጣሚ ፕሮግራም ይመርሕ ነይረ እንዳፀለኹ ከለኹ እዚ ቃል እዚ ናባይ መፅዩ it changed my life ናይ ህይወተይ ለዊጥኒ ንዓኻትኩም ድማ ክልውጠኩም ደይኮነሲ ንዘመንኩም ክሽከሞ ምዃኑ አሚንና ክንመሃር ኢና ሎማዓንቲ ኢየሱስ ጎይታይ ክርስትና ንሓድሽ ኪዳን መልእኽቲ ዛጠቕስ እዚኣ ንሓድሽ ኪዳን መልእኽቲ ዛጠቕስ እዚኣ
كناي كريستوس ملغتي أبزات تقصدها استمر كوسده يسوس قويتاي حدا 27 مالت أتي خابز العالم كولد ولدو تصوير زنبرة لو ممكن أن نقدسانو التجلس مستير تصوير زنبرة لو ممكن أن نقدسانو انتاي زغونه التجلس مستير هاب تخبرو انتاي هاب تخبرو شعوخه نزم مستير زي أبي هزاب انتاي مخانو كفلتهم نزل اليوم نسون كريستوس أبغاتكم تصفاناي كبرين آمين لو سمع يسوع كريستوس قويتاي أمبار تصفى ناي ودسب ناي كبر تصفى ناي ودسب كريستوس تراي كبرنا أملاخهم زاس وايك زيابير أبوب روميش 3:13 كزارب كلهم حاتيهم كبر أملاخ سينهم يبلنا ناب كبر خطوة النازخين نزوه دم صدق حيزو قدسنا حيزو مهرات حيزو فقر حيزو نزوه زغنة مسواتي أي ترغبت كلهم انسساتات يسوون يرون حدا قل نافت بيت مقدس كاتو يكالن ناف سماي كاتو يكالن أبتي أمدرز نبرت قدس تبهال أتليك أخانات سلاحات رؤسهم سلاحات هزبن أب عامت حان سابياتو نيرو بايزوي كهان كاتو خلو قمر جيرم أقريم زازروه من البات كابت هزبي زحابو حاجات ندحرالو مويتو سلازوز كوغوتو أتخبري تجريس أزنبرة خبري قدسنا صدقني حاتتي ما نبسب جن أوفر كجبرو نتي قدسنا نتي صدقي نتي ديماند ني أملاح ما نبسب كمولو أي كالن قويتا يسوع كريستوس جن عم مسكال مويتو صدقنا قدسنا حبتنا محرتنا فقرنا خوينو ناب سماي مسعاتو تصفحيزو مسعاتو أمين دو سمي تصفحيزو مسعاتو إذا تصفح زيا تصفح خبري يسوع قويتا انتاي لهم تصلي تفضلوا وانجيل يوحنس 10:14 أبويلو ذهب كان خبري كريو أبتا أنا زلقوه أبو موسى كهلو تصلي له خيلو قويتا تصلي يصلوت كبرو خنري ناي من كبري ناي كريستوس حدا كان أملاخ زرأيو يلن يزل نحنا زتا فقدلنا خبري ناي كريستوس كبري آمين دو سمع آمين دو سمع زاس واي بطرس يوحنس يعقوب 3 يوم حيزو مسكده كريستوس تريتو تلويتو شعو يلو بطرس حجيلو نعنا ابز داس كنسرح ناي كبر داس تبل بقدام اي تمايرنا ابز منبر نعنا طعمي ناي بويتا يسوع كريستوس كبري اب سماي بقول زغونه خبري نصح دم قدس دم نصح دم حقيقه زي ترغبو دم حيزو نسماي مساتو ايو نتتصفى نعنا هيبنا يسوع بويتاي ليش ستيتمنت كزاربه ጸጋ አመስከል በስተፈጸመ መስራህ ክርስቶስ ኢየሱስ በጸጋ ይተዋይብና አብ ጸጋ በድህረ ሕጂ ዝግለጽ ጸጋ የለን ተገልጪ አሎ ኢየሱስ ጎይታይ ጸጋ አምላክ ተገልጹ ንኹሉ ሰብ እንታይ አምጪው ምድሓን አምጪው ጸጋ ተገልጪው ክብር ግን ዝተገልጸ ክብርሎ ዝግለጽ ደሎ ክብርሎ በሕጂ ዝግለጽ ካ ክብርሎ يسوع قويتاي زتقلت خبر الله ناي ولدنت كبري زقلت له خبر الله نكريستوس ناي ممثال كبري الو كاب كبري ناب كبري ناب مثل رايو انتي نقبر نلوتينا اب سماي بكريستوس تقلت ناي ولدنت كبري اوريدي تصويعكاي نتمناتو تصوعوا اصدقهم اخبرهم يلونا اغزابير قال بكريستوس صديقها تصويعها اب سماي كبير كاها أتخبرتي عم مدري نكريستوس كتمثل جن كاتسالي زقلت كبر له زي تقلت بكريستوس مساعد راي زقلت كبر خال تسفى خبري كبرنا خل مبار زتفت أما تسفى له زفت أم زلوا تسفى له بحجي زفت أم كا تسفى له أتامين رسم يسوع كريستوس قويتاي this is powerful أنا ما كم مقلاس كما سألنا خلوا دس لا بلن قويت أزوك حي عليه زبله نرسي زين دار الله خير مسلكون من فاس كدوس يزنوا ده كبرنا أملا خير كل كيسة كريستنا قدفوا دعني صار قدفوا ما سلام بلن قدفوا يسوع كريستوس قويتاي كبرنا قويتاي كل كيسة نايك زعبير كبري بكريستوس يسوع أب سماي حزوا زعته وخبر له نعنا ذهب كان خبري
هابكو ميلو أبانا دما استقمت منفس كبرلو قصال زغلص كبرلو بحج دما زغلص كبرلو تسفا دما እግዚአብሔር ናምነት ናብርሃም ተስፋ ይቦ ማን ይት ተስፋ ክርስቶስ بحج ዝመጽ መጽዩ ስለዚህ ተፈጽሙ ተስፋ ማለት ኢየሱስ ጎይታ ከኸይድ ከሎ ናዓና እንታ ይብና ኸይዱ ተስፋ ይብና ኸይዱ አሜን ነው ሰማ እቲ ተስፋ ዝተፈጸመ ተስፋ ለዲስ ሁሉ ነው ወራ ይተፈጸመ ናምነት መንፈስ ቅዱስ بحج ዝመጽ መጽዩ ጎይታ ከኸይድ ከሎ ተስፋ አቦ ተጸበዩልና ኸይዱ ናይ ተስፋ ኃይለ ስለንማር ዘለና ተስፋ አቦ ማን መንፈስ ቅዱስ ድሕርመ መጽዩ ኣብ ፔንቴኮስት መበል 50 መዓልቲ መንፈስ ቅዱስ ወሪዱ بحج መንፈስ ቅዱስ ክመጽ ተጸበየ ዲኻ is already nas ክርስቶስ አባኻትኩም ተስፋ ናይ ክብሪ እቲ ክብሪ already አባናሉ ማለት ዝተፈጸመ ተስፋ አሎ بحج ድማ ዝፍጸም ተስፋ አሎ አይናይ ተስፋ እቲ ጽቡቕ ተስፋ ነው ብሎ ማለት እስኪ ቀዳማይ ተሰሎንቄ ከላይ ተሰሎንቄ እንከለ ከላይ ተሰሎንቄ ክልተ ከላይ ተሰሎንቄ ክልተ ካብ 14 ከነበበ ነቲ ክብሪ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምን ተኸትረኽብዎ ይንሱ በወንጌልና ጌሩ ዝጸዋዓኩም ለማን ክትረኽቦ ክብሪ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክትረኽቦ እዩ በወንጌል ጌሩ ዝጸዋዓኩም ደቂም አትም አሕዋትና ጸኒዕኩም ቆምሞ ነቲ ብቃልና ወይስ በደብዳቤታትና ተማርኩም ትምህርታት ሓስቦ ግና ኸደል ያደለኹ ዚያ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ባዕሉም እትዘፍቀረናን ብጸጋ ናይ ዘለዓለም ምጽንናዕን ጽቡቕ ተስፋን ዝሃበና እዚ ተስፋ እዚ ናይ ዘለዓለም ምጽንናዕ ዘለዎ ተስፋ እዩ ጊዜያዊ ተስፋ ይኮነን كم كنا تزمت تسفاي كونن نحد عام زمت ساي كونن نزل عالم زعنا عنا تسفاي نزل عالم نزعنا نعلم مصنع عنا كريستوس تسفاي عيناي تسفا انت كريستوس بخبري زمت قال ابز مدرك انت يالنا كل غزي تسفا لنا انت ايت تسفا نمسلو ودخل مسل انا نغرق والله زعبي ناي ود سب تسفا غزا مغزا ايكونه زعبي ناي ود سب تسفا حبت محازا ايكونه زخبر ناي ود سب تسفا كاب كبرنا بكبري نكريستوس كلوت كله الو نسيطان زملغو حبت حزويم نسيطان زملغو علم يمحضروا الله املاح ديبلهم سبات حبتامات كوينم الله املاح نعاغا كخبرك خدل خلو زخبر تسفا ذهبنا لكع كم كريستوس كونكا ابز مدر ختمالالس ازغا سماي كبرو اباخا خغلص كلو طراي خاطرخبو مانم كبك ايكل مانم كاخ من طلقا ايكلني نكريستوس نخيت مسلسي مانم كخلكلك ايكلني نكريستوس نخت مسلكا مانم دحن احنا هنفقدلك اينا خبلك ايكلني اونلي خاف سماي زمص وهبه طراي ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እዚ ተስፋዚ ናይ ሰማይ ተስፋ እዩ ተስፋ ክብሪ ኢኻ ኣምላኽ ንዓና ተስፋ ክበና ከሎ ብክርስቶስ ኢየሱስ ሓንቲ ተስፋ ይብና ተስፋ ክብሪ እግዚአብሔር ስድሓን ካሕምመካ እንደ በትሕማም ገይረ ክምህረካ ኣብ ሓድሽ ኪዳን የለን ቆሙ ድበሃል ከድኬካ እንደ ብድኽነት ገይረ ናብ ሃብቲ ኸእትወካ ዝበሃል ተስፋ የለን ሃሎ ተስፋኻ ተስፋ ክብሪ ጥራይ አምላኽ አቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኤፌሶን 1:17-18 አምላኽ አቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ አቦ ምንታይ አቦ ክብሪ እስክበል አቦ ክብሪ ንዝብል ብፍልጠቱ መንፈስ ጥበብን መንፈስ ምግላጽን ክበኩም ሽዑኸ ተስፋ ጽውዑ አሜን ነው ሰማ ተስፋ ጻውዒቱ ዝፈልጥካላ እንዳኻ ትፈልጥ ሃብቲ ርስቲ ክብሪ ኣብ ቅዱሳን ሃብቲ ርስቲ ናይ ክብሪ ጥራይ ዘሎ አሜን ነው ሰማ አባይን አባኻትኩም ዘሎ ተስፋ ናይ ክብሪ ጥራይ ስለዚህ ኣብዛ ዓለም እዚኣ ውርደት ጭንቀት ሕማም ኩሉ ኹፉ ዘበለ ካብቲ ኹፉ ጽቡቕ ካብቲ ጽቡቕ ተስፋኻ ዝተረዳእካሉ ሓይሊ ተስፋኻ ዝተረዳእካሉ ሽዑዩ እምነትካ ዝንቀሳቐስ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብርና አምላኽ ይኹን ክብርና ጎይታ ይኹን እምነት ትርጉም ናይ እምነት እስኪ ዕብራውያን 11:1 መናሎ ዘንብበለይ ዕብራውያን 11:1 እምነት ግና ለተ ተስፋ ዝግበሮ ነገር ርግጽ ምግባር ናይቲ ዘይረአ ነገር ምርዳእ ካብ እምነት ተስፋ ይዓቢ
አሎ እምነት እንዳያ ትርጉማ ነቲ ተስፋ ዝግበረው ነገር ያርግጥ ምግባር ተስፋ አብዘይ ብሉ እምነት የለን እምነት አይሰርሕኒ እምነት ይሰርሕ ተስፋ አብዘለው ወይ ይሰርሕ حكيدي يكونكم الو امنت تسرح تسفى ابزل لو يتسرح مسرتنا امنت تسفاي مسرتنا امنت تسفاي زاسواي امنتنا انت امينك خبره خطري يغيلوا غويتا مش نماريا نمنتاي امينا نمنك تامن تنسعين هيوتنا انا يلوا حكيدي يكونكم انا كو ما خلق له نو بمصعدا ختسي كويلاتو فلطت كو نيرواي الو زعبا مصات ميرومي امزي لموتات كتنسيهم الكم ميرواي ويتا بمعلتي بتنسى مونا موتات كم زتصح ويدا فلطالو يلا نو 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 يلوا زفصم تسفالو زي زتفصم تسفالو زفصم تسفالو بحجي زفصم كا تسفالو سغلص خبرلو زغلص دلو خبرلو بحجي زغلص كا خبرلو مريم يلوا موت متسا حجي زغلص خبر يلوا انا سلازلو تنساين هيوتن كتس يلوا انت امين كخبره طريق يلوا امين دو سم يسوع كريستوس غويتاي كل غيزه تسفها زترداخالو ساعات شعيو تخكل امنت زمص حيلنا يتسفها كبرت ناي تسفها ابيت ناي تسفا املاح اب هيوتكا مسترداخاي امنت زسرح نمنتاي بوزو حسب كاب كبرنا بكبر زي كيد ندحريلنا تسفا خبري انت زي ترديو نامن مخلوت ناي كريستوس يسوس تسفا خبر انت زي تردينا ناي كبر خنصار نمن كنامن هلا كم زبوزحات قدم حجوكا قدم دحركا غوريحنا عندنا كن قدم كن بزحات اشكعبنا عندهم يدوللنا ويتباركم اذا عمتسي كم زخخوني ايدو مصحفو يغريتا حاتنا اتي اواش كان انتي موت منغست خم زخوني حزبو خم زخوني صلماتكم كوينات كمصيو شعو انا بنتاي دفرسو اباي تسفا خبري يزلو ازي نمحبر املاح ناكل كريستوس نقولو زتوهابه تسفا خبري كريستوس يسوس ابو خبري امنتاي زلو غويتا اب كبرني زلو رؤسو بمكره خغلص خل حج بارياتي يكونا امين دو سم رؤسو خغلص ندحر كوينو بخبر طراي زغلص اتامين دو سم نمنتاي مسيلكم كولد كله زتفصمه تسفالو نامنت بمنفس قدوس مش نتي مصنانعي انت زولد قدوس ودا املا كيرا خايو ايتموتني خايلون سمون مسرائيل انتايلو اذن حزب اسرائيل كبرت نحساب كانتايو برهان يعندي كبرايا دغيم نبارياغا بسلام تفانو يخايلو كبري ام مدر توليدو مالتي اذا خبر زنا عبيه خيدو ني املاح بحري ني املاح ملكع ها اتقال سغا هونه صغان حقن مليو ابانا حدره كبروتو خا كبرنا يتحدا ابو نودو رانا كريستوس يسوس ني املاح كبر زلبسه سغا زلبسه كبر املاح امين دوسم سلازي اتقال سغا هون كلو كبر املاح نمدر تغلص يسوس كريستوس غويتاي ذاتس واي نسخه ناي كريستوس زون كالا ساعات حنت تسفالاتك تسفا خبر زبال امين دوسم اذا تسفازي زتفصم تسفالو زفصم زلو تسفالو بحجي زفصمكا تسفالو املاح اب صغا اندهر مصينا صغا فصيمو وديو يبناي صغان كبرن كده مال كنا تحت صغا زور تمرت مايرنا صغان كبرن كده مهار كلنا انتايلنا نيرنا صغا grace is glory began glory is grace perfected لنا تمايرنا نير صغا مجمارنا كبريو كبرخا مفصامناي صغاي نصغا نتكريستوس بصغا جمرنايو بخبري مفصام تازركب امين دوسم من كمصالو بخبرنا ابز عالم كريستوس يسوس بخبري بغرما كمصالو صغا مفصام تخركب تخوين كسلط ندحر كوين سو انا انسخاتكم حنت تسفالاتنا سوغا تسفا خبري زبا امين دوسم حين تسفانا هيوتنا زتردانا سعد شويو امنتنا زنقساقس شويو نغرات ابزمو تزبله كتامن تجمر نمنتاي تسفا خبر سلازلكا زازواي باولوس كو خزارب كله بتهياو املاح تسفا سلنغبرينا نعين انصورن زلنا يلو تسفا ابزي بلو صاري يلن تسفا ابزي بلو ايو يلن
we have to understand ተስፋና ኢየሱስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን ሰለስተ ሰባት ደለለው እማ አንተ ንሽተይ ከምት ጎይታ በመስላ ዝምሮ ነበረ እስከንበሪና ሚኪ ካኒ ተኸልዳ ና ሚኪ ሰማሃና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሳልሰይተኻ ቤትና ክብርና አምላክ ና አጃው ጠንቶሪ ኢየሱስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን ንሽተይ ተስፋን ፍቅርን እምነትን ንሽተይ ከረይኩም ደለለው ኢየሱስ ጎይታይ ናይ ማእኸልኩም ቤት እዚ ናይ ማኪና ካሪያሶረት ፈልጦ ይሆንሽ ማኪና ባዲ ናይ ማኪና አካላት እቲ ሓፂን እቲ ብሙሉ ናታ ብደገ ዘሎ መሸፈኒ እዚ ሚኪ ናይ ማኪና ይበልናዮ ቤቲ ናይ ማኪና ሴርሶ ሳምኻ ሞተር ይድፈቱ ናይ ሞተር ናይ ማኪና ሞተር ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እምነት ፍቅሪ ተስፋ ኢል መጽሐፍ ቅዱስ ሰለስተ ይዕኑድ ንክርስትና ንህይወትና ተሸኪሞ ዘሎ ሰለስተ ነገር ፍቅሪ እምነቱ ተስፋይ ክብርና አምላክ ይሁን ተስፋ ማኪና እቲ ሴርሶ እቲ ሞተር አምንታ ይዛቱ አፍካር ሶሪያ ይዛቱ አፍታ ማኪና ይትሽፈን حكينا يكون ሴርሶ በይና ታ መዘወር ማኪና በይና እንደሕር ወጽያ እንግሊልና ይመጻውትና ይቆል ያትኸው እምነት ካ ፍቅር ጎይታ ኸሎ ካ ኸሊ ተስፋ ጎይታ ተዘይተረዲካ እተስልጦ ነገር የለም አሎ ሞተር በይና አኔ ሞተር በዘይባይ ሓንተ ትገብሩ ትኽሉን ይኹም ተዝብሎም ከ እምነትና ሞተር እምነት ማለት ኢንጂን መንፈሳዊ ኢንጂን ናይ ህይወትናይ ብዛዕመና የመጠኒና ክርስትና ነበር እምነት ካን ሸይ እንድሕር ኮይና ታያት ባኔራ ዘናይ አውቶስ ካላ ሾንተ ቤት ሰተ ኢት ክትብል ይኻ ትነብር ህይወትካ እምነትካ ዓብ እንድሕር ኮይንኻ V8 ዝሆነ ሞተር ሒስካ ዓብ ሞተር ንምድር ከተነቃነ ትኽእል ኢኻ ስኻ እትጓዓዞ ጉዕዞ ብመጠን እምነትካ እምነት ድሰርሕ ግን ተስፋ ምዝህልዎ ይዝንቃሳቀስ ፍቅሪ ድማ ንኽልቲኦም እትዝውሮም ናብ ህይወት ናብ ምድሓን ናብ ጽቡቕ ነገር ዝዝውሮም ሴርሶ ናይ ማኪናይ ፍቅሪ እንድሕር ዘየለ ድማ ካብ ኩላቶም ተዓቢ እንታይ ኢልና ፍቅሪ ኢልና ፍቅሪ እንድሕር ዘየለ ክልቲኦም እንታይ ይኾኑ ታኒካ ፅልፅል ከም ዝብል ፀናፅል ለመጽሐፍ ቅዱስ ሓገደ ይኮንክን ሴርሶ ደይብላ ማኪና ብምንታይ ክትቆፃፀራ ትኽእል ስድያኻ ትኸይድ ተስፋ ክህልወካ ክእል እምነት ክህልወካ ክእል ዓብ ነገር ክህልወካ ክእል ፍቅሪ እንድሕር ዘየለ ትንቀሳቀሶ ምንቅስቃስ የለን ጎይታ ባረኹ ተረዳዲና አጣዋለ ምስኪ ክርስትና ህይወትና ዘዓቢ ሰለሲኡ ነገር ባላንስ ክኸይድ ከሎይ አሎ መብዛሕትኡ ጊዜ ኣብ ክርስትና ብፍላይ አባና ብፍላይ ከቢድ ዝኾነ ፍቅሪ አምላክ ኣሎ ይሰር ይግፋሕ ይዋረድ ኩሉ ነገር ይኸውን ህዝብና ተስፋኻ እንታይ ተልካ ይኸ የለን ተስፍቶ ሴርሶ ሒዙ ድራይ ዝኸይድ ብፍቅሪ ይሰር ጎይታ ይባረኽ ገለ ነገር ይገብር ጎይታ ይባረኽ እምነትካ ነቲ ተስፋ ርግጽ ምግባር ናይቲ ዘይረአ ነገር ምርዳያ ነቲ አባኻ ዘሎ ክብሪ ነቲ አባኻ ዘሎ ተስፋ እተንቃሳቅስ እተስርሕ እምነት ትባል ከም መጠን እምነትካ ኢኻ ተስፋኻ ትወርስ ናብ መልእኽተይ ካኣትየ ዓባይን አባኻትኩምን ዘሎ ብክርስቶስ ኢየሱስ ዝተዋሃበና ተስፋ ናይ ክብሪ ብእምነትና ኢና ንንቀሳቀሱ አሎ ኣብ ትሕቲ ጸጋ ዲና ወብ ትሕቲ ጸጋ ጸጋ እንታይ ይብና ህይወት ይብና ጸጋ እንታይ ይብና ክርስቶስ ይብና አሜን ዶ ሰማ ጸጋ እንታይ ይብና ጽድቂ አምላክ ተኻፈልቲ ጌርና ህይወት አምላክ ተኻፈልቲ ጌርና አባና ዘሎ ተስፋ ክብሪ ዝንቃሳቀስ ግን ብመጠን እምነትና እዩ ብኸመይ ኮንትሮል ንገብሮ ብኸመይ ንቆጻጸሮ ንተስፋ ብምንታይ ነስርሖ ብፍቅሪ አሜን ዶ ሰማ ተስፋና ብምንታይ ድሰርሕ ብፍቅሪ ኩል ጊዜ ኣብ ክርስትና ነፍስ ወከፍ አማኒ ባይዘወይ ዝኾነ ሰብ ክመጽእ ከሎ አምላክ ኣብ ህይወትካ ዓብ ነገር ይርኤልካ ኣሎ አምላክ ኣብ ህይወትካ ከም ዝኽትቀመልካ አምላክ ተስፋ ክብሪ እንዴት ዘለካ እንታይ ዳኻ ትሓስብ ከዋርደን እንዴ መጽየን ጎይታ ሃሎ ኣተም ሰባት ኣታ ዓብ ነገር ኮይ ነገረኩም ደለኹ ኣብ ህይወትካ ተስፋ ክብሪኻ ዘይተረድአ ሰብ ኣብ ህይወትካ ደገለ ነገር ክገብር ኣይተፍቅደሉ እብረን ጎይታ ያው አይ ነው ዝተለምደ ነገር ነፍርስ ስለዘለና አይ ነው ቀጫውጫው ክብለና ግን አይ ዶንት ኬር ንምንታይ አይ ዶንት ኬር መስይልኩም
أقول زغنا واجا خفيل ناس لزغنا درج واجا هنكفل يبلنا أمين دو سمع يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي أقول زغنا واجا خفيلنا هنا زمن تبلع جزية تبلعوا نايبوزعات حلم تسيروا نايبوزعات سبات موجودات رينا هنا حج عباخا زولو تسمع خبرخا بما نم نجر كومبرومايز كتجبر كتفكر يبلك كريستوس أباينا باخان تسمع خبري ألو كوسخكا تغسي منفس كدوس قداماي كورنثوس حدث قداماي كورنثوس حدان كينا قلنا ويلكم مان اوف جاد اتاقولس كنسيراك لما انت نابز خمص لعل شو 2 ساعات غيزه وسيدل اتاقول بتبارك كبرنا املاح قداماي كورنثوس معراف كنت اسكولنا خنا نببينا ناس ماري نابز قدمت يسوع كريستوس قويتاي كبرنا قويتا يقول قداماي كورنثوس معراف كلته كاب شدو شيخنا نببينا كنا نبب دليل له لما انت انا بايزو يقدفكم نه دحر حجي اباخاتكم ناي كبر تسفا طراي كچونو لكم امين دوسم سبنا باخو مسمص هيوت سبنا باخو مسمص فقري سبنا باخو مسمص حيلي امنت امين دوسم فقر طراي كچونو له يسوس قويتاي امبارس اما خلتم اخولات طباب نزاربنا قداماي كورنثوس معراف كلته فقد شدشه انتاي عما غلطم وغلات انتاي نزاربنا تا عوبل طباب نزاربنا اتي املاح قدم زمانات نخبرتنا زدالو ني املاح حبوب مسير طبابنا نزارب زلنا نبر طباب زعلم زيا ويس نايتهم زعلفو غزات زعلم زيا اي نزاربنا املاح قدم مسرات عالم نخبرتنا زدالو طباب نخبرتنا سدالو طباب نعين عخان كريستوس يسوع اتاني ناس نخبرت كاز تدالو طباب كريستوس يسوع اذا كن عما اخن مننا نزرب زلنا يلو عما اخلتم اخولات اذا طباب زي ناي سماي طبابي حبو مستير طباب ناي املاح انبر ناي نغسات طباب ايكونن نغسات ايفلطونيم شعو قصيلو تايل مسيلكم باولوس نغطل كاب غزات زعلم زي حدا كون از طباب زي ايفلطون انت زفلطو نغويتا خبري ايمسقلو نكريستوس يسوس غويتا خبري مخانو سلا زي فلطو ويم سقيلم نغويتا خبري مخانو سلا زي فلطو ويم سقيلم نكريستوس اباخا غويتا خبري مخانو سرداكا سعد نخبرت كاز تدالو طباب قدم مسرات عالم قدم سخا موداكاس املاح نخبري مديبك جناب تمرتاي كاتلو يسوع كريستوس غويتا ويلكم يني ويلكم يلا يسوع غويتا نخبرتنا سدالو طباب كريستوس قدم مسرات عالم الو زاسواي قولسي 1:26 كم زيلو اتخاب زمانات تصويرو زنبره مستير حجي غنا زتغلصايو تصور مستير كريستوس نعين عخاتكم تسفا خبر مخالط راي از طبب زي عالم ايفلطتون غزات ز عالم زي ايفلطونيم از تسفا زي نتوم بكريستوس امينوم ناو زمصو طراي زوهاب تسفاي يسوس غويتاي عارفلون مي ردانال يسوس غويتاي كقصل حرر كوينكم ني يسوس غويتاي كبرنا املاح شو انتايلو غنا خم تصحف عين زي رايتو اذن زي سمعتو ابل بسب زي تحسبه املاحنا تمزفكروا ادالولم تسفاناتي نات كان زي تلمدي عيني رايتو اذني سمعتو ابل بسب زي تحسبه املاحنا تمزفكروا انتاي غبرلو ادالولم انتاي زي اداليلنا ناي كريستوس تسفا غبري إذا قال زين عايز برها لي ساعات كنت شحن 4 قويتا إليه نعي تسفا خبر ندحر كونكا أب زمني مكرا زبال كابتغاي كرها قال له إليه قدامي نساها معدينا إليه نقويتا مونياتو تأثير يوزي شعر أنا نزمني ملو كسر يبلين إليه أمين دا سمع ألو تأثير يفلتني نمتى مسيلكم مدرد سبب متولس كريستوس أباي تسفا خبري مو عين ديرايتو نغسات وناي فلطونيم كو تزفلطو دا نغويتا بسقولوديم نغويتا خبرس اي مسقولون كريستوس غويتا خبر مغانو تزفلطو اي مسقولون
نسخة أباخا زلو تسفى خبرة زي تردئك ينو حنسا بعلها رأيها بعلها هيوتك تصغلو يسوس كريستوس قويتاي تسفح ناي تسفانا حيلي زتردأنا امنتنا أيو كبر تعد جمر نامنت 37 أوتينا صنينا مش الو V8 موتور ناي ماكينة نامنت دحان بناتنا لمدي ان ترى ماكينة موتور عبي مش ها اب حنتي دي اكس ننصعنو تاي مخونت ها تاي مخونت جب موتور اندحر عبيوا فتفتبل كتصورو يتخلني تا موتور تبا زلخا بمطن عقمي نايتي بودي نايتي ماكينة يخا اكيد يكون هالو نابنت ماكينة غزور كلها ستيرسون تاي كبيب ناي بشكلة ستيرسون نقبل الله ماكينة دايما هون ديرا ناي بشكلة تحزات قلت تفتل تصرف you will never control your life ክርስትና ህይወትና ቆሚው በመጠን ተስፋኻ ዝተረዳአካ ሞተርኻ ይዛዕቢ አሜን ደውሰም በመጠን ተስፋኻ ዝተረዳአካ ድማ ፍቅሪ ክርስቶስ ዝተረዳአካ ድማ ኮንትሮል ክትገብሮ ኢኻ ትጅምር ሰርሶኻ ጽቡቕ ይዝኸውን አሜን ደውሰም መንፈስ ቅዱስ ገለ ነገር ክደል ከሎ ክትከይድ ኢኻ ተስፋኻ ብዝተረዳአካ መጠን እምነትካ ሾ ይንቀሳቀስ ትጀምር እምነትካ مسمع ድማ በቃል ክርስቶስ አሜን ደውሰም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እምነታይ ማለት እምነት ማለት ለተስፋ ዝግበረው ነገር ርግጽ ምግባር ናይቲ ዘይርአ ነገርካ ምርዳይ በእምነቶም ይተመስከረሎም ይደ በሙሉኦም ዕብራውያን 11 ዘለው በሙሉኦም ኣብ ህይወቶም ክብረ አምላክ ተረድዎ ተስፋ አምላክ ተረድዎ ሰባትዮም ንአምላክ ኣብ ዘመኖም አንቀሳቅሶም ሓሊፎም ሊሚቴሽን ናትካ ደረት እምነትካ ኢየሱስ ጎይታ ከም እምነትኩም ይሁን ትነብሩ ኣብ ዛዕለ እምነትኩም ተሰርሕ ግን حيلي ناي تسفانا مزردانا تسفاهم تايج تسفا خبري امين دو سامع اب هيوتكم تسفا خبري ناتي تسفا خبري يسوس كويتاي بايزو يا مرعنا نلوا من مرعوها لنا مش تايد بال كونفيتري بال تايتي ادمه افتح ادمه كريستوس اباخاتكم تسفا خبري اتبل امين دوسما ولا نحداري كاتخلو كريستوس اباي تسفا خبري حداري ناي كبر مغلص الا بولكو ياتي امين دوسما بيزنس كتحسبوا لهم انا مغلص خبري مخنياتو كريستوس اباي تسفا خبري زتغلص استفصم تسفا له زفصم زلو تسفا له بحج زفصم تسفا خالو امين دوسما يسوع كريستوس غويتاي زتغلص خبر له زغلص دلو خبر له بحج زغلص كبر خالو ابصغاغن يار كومبليت ان كرايست اب ጸጋ ማለት ዘይግባአና ናይ እግዚአብሔር ፍቅሪ ናይ እግዚአብሔር ምሕረት ዕዙዝ ኢልና የምሽ ጸጋ ዝዓዘዘ ገታኢ ዘይብሉ ፍቅሪ አምላክ ንዓኻይ አምላክ በክርስቶስ በጸጋ ክበካ ከሎ ክርስቶስ ኢየሱስ ሒዙ ግን ንዓይና ባኻትኩም ናይ ክብሪ ህይወት ሒዙ ይመጽ ከክብረና ይመጽ ብምንታይ ካብ ክብሪ ናብ ክብሪ ንዑ ክንመስል ክልውጠና ይመጽ አሜን ደውሰም ተስፋለኒ كم تسفى ايكون كن زبلك ادلو زي بلو ما يكون كن ابز عالم دليزوس تسفى لوني ناي مقابر غيركم والله مزمور زغا تطنقوا بيتكم از مقابر زي مزمور زي اب مقابر يدزمر زلو بيسوس منطلنا يلنا اج ازنا هيوت مزموري امين دوسم تسفى لك اين اي تسفى خبري اسخا ختلوت عالم كتلوت كان نعاخت مسر ايكون كان مصيها نسخة نمثل كريستوس كتمثل يا خامتها امين دوخ ما سمع اباين اباخان زلو كبري تريت زلوت كبري هيوت كاي كونن كروت الكامتي ገንዘብካ ፋይናንስካ ኤዱኬሽን ግደፈ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብረና አምላክ ይሁን ብዙሕ ጊዜ ሓደ ሰብ ደው ኢለለይ ቅድሚ ዓመት ካብ አይ ቲንክ ኖርዌይ መስለኝ ኢየሱስ ጎይታ አገልግሎት ካይሩ የለው ይለኒ ወይ ጎይታ ይባረክ ካይሉ ከምዚ ከተሐስቡ ለኩም ወይ ጎይታ ናሐስባለና ረእዩ እንደ በጣም ተሐጉይሰ ጎይታ ይባረኩም ሪኻ መብዛሕቱ ጊዜ ክብር ክንብል ከለናኮ is all about finance ይለኒ እጅ ጋሻ ስለዝኾነ ተሰኪፈ ክብር ክንብል ከለና ብዛዕባ መልክዕ ክርስቶስ ወድ ሰብ ካብ ዓለም ካብ ወርቅ ይኮነን ወዲቁ ካብ ክብሪ ወዲቁ كابيناي كبري وديو كابناي أملاك كبري وديو
كلهم حتيهم كبر أملاك سينهم يزلنا دسأنا يو خبري نعنا ملك أملاكنا سينا مثل أملاكنا سينا مغنياتو أملاك كم ملكنا خمس لنا سب نجبر إليه خبتر كله أملاك بملكوعي فتيرنا زاسواي بحكن صدقين كدسنا بملك أملاك استفترة حدش سب لبوسيلو نسخة قويتها تقبل كلها ناب كبري عاتها عينا كبري نكرسوس زغونا ملكع نكرسوس مثلي اسكي إبراهيم كلته مكينا إبراهيم كلته لما أنت نايزي أبي تفعزوا لهم مثلاً أبزحكم نجبي فرزيسكم من الله يسوع كريستوس بيدا إبراهيم كلته عسر تسكي من اللي مسايز نبي من اللي خم ببلاي يسوع قويتاي إبراهيم كلته شعته عسرته سكي نتي بمخنيا سكيات موت كمل أختي قالوا قرب تحت يسوع جنا بتسجع أملاك أكن دخول سب موت من تغطعمسي أغلي الكبرين جرمان تغللو نريون لنا أتي خلهم أنتو خلهم بوزغنا نبوزو حد ولود ناب كبرين ناتو نتي الرأس مدحنهم بسكيات كفتسم تقبوه أكن دخول سب موت بتسجع موت كتعب كريستوس يسوع أكن دخول سب زموته نبوزو حد ولود ناب كبرين غوتي أمين دوسم بوتا خابيو أيسمعهم أبزع بسكسك زمسايد زيم بوتا هم أبيو أمنا يمن كبري ما كريستوس كبري أمين كسم علم سينا تزلا ني أملاخ كبري علم ما مرشدس زرع لا يكون تنسينا علم ورق زمطلا سيدا يكون تنسينا علم سينا تزلا مثل كريستوس زموسلو كبر تشانو كبر تشكمو سواتيو تسفى خبر دي سينا زلا سب مسموته نسب عن ساموت بدعريو فرد تسريعو اللي بلنا سب عوانا زلو تسفى خبري زلا لما هو تسفاي امين دو سم اموت زلطن تسفاي جاسواي قويتا خمورم كلنا هواريات نلازار حميمو يلمس الازار كا حميمو لا يلون اي عند حميمو داخل السيلمو سنحي لك الازار دك سيلو عند دك سيلو داخل السيل الازار مويتو يلو ما مودات امردان ما بيم الازار مويتو يلو كنا تسون حنا يلوم مسكده بافت بيت ملقص صنيحوم 4 معالتي زغبره ጨና ዝጨነው ሬሳ ዝተገነዘ ሬሳ ክብር አምላክ ምስረኸቦ ተገነይዙ ወፂው መልእክት ለኔ እዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እኮ አብ ዘመኑ አገልግሎቱ ዝገበረይ ነግረካለሁ ነገርካ ተገነይዙ ነገርካ ሞይቱ እንዳበሉኻ ጨኒ እንዳበሉኻ ንስኻ ንብዙሓት ምስክር ኮንካ ትወፅኻ አሜን ነው ሰም ንምንታይ ተስፋ ክብሩ ስለዘለና እዚ ሰበዝስ አይሰልጠን ይኸብሉኻ ከሎስ ክብር አምላክ ተስፋ አለካኒ እምነትካ ተንቃሳውሶ ኢኻ ማኪናኻ ሙፍ ክትገብራኻ አሜን ነው ሰም ካሎት ቾንተ ቤት ሰተን ንሽተ ማኪና ናተጸቦኻ ንስኻ በጣ ኮንካ ትወፅኻ አታሜን ነው ሰም አብል ልብ ሰብ ዘይተሐስበ አብ እንተ ሰብ ዘይተሐስበ አምላክ ነተም ዘፍቅረው አዳለው حدش نجار مقبار لماد كازخونه زيت هلام ده مقبار لماد كازخونه امين كسمع عباين اباخان زيت هلام ده خبري زقلت كريستوس نعين عخان تسفى خبر سلازخونه عالم زير ايته خبري زقلت سبات زي فلطو خبري زقلت انا من تايتلنا املاح ابلب سب زي تحسبه يعينت زير ايو اذن زي سمعته نتم زفقروا ادالو ولا بيرو أملاخ تداليل كازلو ناي سماي كبر يسخ تواهب كازلو تسفى ناي سماي تسفاي ناي مدر تسفاي كون أمين لو سمع حيل تسفى تتردينا كواسرو غير أو خزمري غير نتأسر بيت نق زبل كبر خوتسي أتامين لو سمع يسوس كريستوس كويتا أسر بيت تخفتو كوي دبل يزمرو كوي نيرو نتاي لو يزمرو نيروهم كريستوس أبانا تسفى خبريو باولوس نسيبو خلاص كريستوس أبانا تسفى خبريو أنا علامة كي تفهم أي موتني بيوت كنا بري يزمر نيرو مالت كوي شو ما حدا كيسي خان نرومين داوسرو معبل مزي نفاس مزيو يدقيسو زي كابتن أو زي شيب بالنيرو أنا نايت معبل كابتني أنا موتني بيوت كنا بري كورسومي نزم أسيرو نزلوس كورسومي اتملا هو باولوس هاي تفرح نزم زغزلو يبكى مخنياتو نغيرنا كله تسمع خبر له نرومي خد كيدي خاف مسكر لك نغرك كان له تسمع خازابك تراي زورسك نعين عخان زورسنا ناي سماي تسفى تراي
أمين كسمع أنا بكريستوس يسوع توهبنا تسفات رايز ورسنا كبابي خي ورسكان هذا جزء أبراهام مستفتنس أتاك زيابير يلو الأزار بعد دمشق يز ورسنا يلو زيابير كان نو يلو كاب وش تخزوس يز ورسكا يلو أمين دو سمع رباطات ما هيوت كاب كوب دم كوعزي كاب كب تخزوس يز ورسك كريستوس يز ورسك كريستوس يز ورسك أمين كسمع أمين دو سمع نمنتاي تسفى خبر سلزلك تسوى إبراهيم كم زي لمش نص بعلو أحد كان عششون كتو أي بلا كان يمو إلي يمو سلازي تبعنا كم زي نبالي له جعل يرد أيجو سب كان تخي قبر النبالي نمنتاي أحد كان عشش أي بلا كان سلاز بلا كات رأي يكون تسفانا يكبر سلازابك أمين لو سمع يسوع كريستوس قويتاي ناي تسفى حيلي أنت تردينا ناي إمنة حيلي كردان ناي إمنة دسرح أب تسفاي تسفى أب زي بقوله أملاخ زي تزارب وزبلس تحتاتي كونا يسوع كريستوس قويتاي كده قويتا زي تزارب وزبلة تحتاتي كونا قويتا تسفى خبر تهيبك تحتاتي يسوع كريستوس قويتاي زاسواي أملاخ بكريستوس يسوع تسفى خبره منا زاسواي متساعد نتصبه نمنتاي أملاخ تحتاتي أبوت رايز فلت أيلو تسعد نمنتاي تسفى ذهب الناس أتامين دو سمع أملاخ أنت أيلو على تسفى هيبنا بودي نودي مجمريا بدنجل تتأنيسو مسيلو بدعريخه كلا يجزي خمسة خلو بخبري بقرما كمسيه نتوم ناتوي دخل قبرمي نمنتاي تسفى خبر سلزلك يسوع كريستوس قويتاي نسخة ناب كريستوس كتغلى ليها ناب كبر كتغلى ليها أباين أبا خان زلوا تسفى خبري حيلنا تسفى تتردينا هيوتنا كله جزء خاب كبرنا بكبري كن كيد كجمل هلو يسوع كريستوس قويتاي تسفى ناي كبر خا تترديكا عبيت ناي تسفى خا ناي تسفى خا حيل تترديكا شوي أمنت كازن كاسغس نمنتاي بزو حسب زعبا أمنت كسمع زيد اللي وي بزعبا أمنته نادى خمس غيت يلكاني تسفو مزوكا تقدم أي تماهرنا هنا دك تسفى زول أبراهام تسفو مستهرمة ناب جبت خديب لنا تميت متيو ناب جبت خيدو فريحو أب جبت أنت وين أجار أمتي تسفى مغرات أجاري زمت مؤمن إساقي زمت إساق هاي مالتي إساق هاي مالتي صحاح جرومي عن كيدنا باخلو دينا رومي عن كيدنا يسوع كويتاي رومي 10 عمشت رومي 10 عمشت نع رينا كيدنا رومي 10 عمشت كاب شوعات تحيز خنبوبه كاب شوعات رومي 10 عمشت كاب شوعات كريستوس نتي تسفى عبوتات تسفى نايمن نتي تسفى عبوتات كصنعوس من تحقي املاح اجلجل جزرت كم زغونه ابل الله وسلازي دما كمتي كريستوس نخبر املاح تقبلكم نحد عليكم تقبلوا احزاب كنا خم تصحف سلازي اماكل احزاب مسكنا كان سمكاون كزمر الله زبلنا املاح من تمحرت يمسكنوا كم بحدشون اتم احزاب مس حزب هونكم تحقوا سيبل مليسوها كلاتهم احزاب نقويتا خمسكنوا بزلوا حزبتاتون يودسوا يبل إسياس دما دقيمو اتسرو سيك خونيو اتي اب احزاب كجنزز تنسبون احزاب تسفى كجوريو بمن بكريستوس تسفى كجوريو شعوها بعين منفس قدوس دليا زلو زيا بعين منفس قدوس عزيهم بتسفى كتبتو بمن كتبتو بتسفى كتبتو شعوها اتيناي تسفى املاح بغلو حقوس السلام زبله بامنت يملاهم املاخ تسفاي امين دو سم اتا املاخ تسفاي تسفا زهب املاخ بقى املاخ طراي نمنتاي مسيلكم كغبرو كእለት كم زلو سلا دفلط نمنتاي منግስት تسفا ده يبقى كغبرو يخل دي اكيدن اي ام ايفلطني هالو نمنتاي تسفا برقص نعمتا كم زخ قبرلك ايولكاني يسب انت تعيم الناس كم زنا حسب ابلك اسب نمنتاي كغبرو خلت كم زلو ايفلطني قال نجر كغاطمو خمس خل فلطيو الو
نعمتها خمس حجي كمتيه سارة ودخل وايرو سزارب أملاح تراي نعاخي أمينو تسمع زبكي أملاح تراي أدم حدث بكم زيلو حديثني نمنتا يكزي أبيرسي زبالو خلو زغونو ليلني وات إلى سمك تعينا تعدو يزيل نمنتا يكزي أبيرسي زبالو زغونو ليلني وأملاح سلو زغونو كله سلو زغل كله سلو زفلت إليه نانو إلني نتو زبالو خمس خون سلو زامنو إلني هالو عتامين لو سمع زعس واي تسمع خبرنا خلو كم زبال نتزبالو كم زخون أمين يدزاربك أمنت زبل كنا مارك لنا مجم أنا في غير اللي الله أمنت زعبة أمنت كناتو يسوس قويتاي تسفع أنت زي تردي الناقل أمنتنا كنتي أمنت مالت شعوب زيرو يزربه أمنت مالت نعاها عشنتي شعو أمنت زبهال نسبكت أمنت زبهال نخلوت ملاقوت يومي أمنت زبهال هيوت نأمنت هيوت نأمنت من كسغاس انتهي مالت يزيلو كونفيزي زقبرو تسفى أبزي ولو أمنت زيروي تسفى أبزلو وقن أمنت هيوتي مانياتو أمنت نتتصفى زقبرو نقر رقص يتقبر أملاخنا عاها حلم خبك خلو أملاخنا عاها تسفى خبك خلو قلتسمو آمين مبر نعاها آمين يكونا ناتك عسر حدا انتايب مئمان نتتصفى زهبك أمون جيرك مراي زاسواي أبراهام نتتصفى زهبوس كقلت كم زلوه كجبرا كقلت كم زلوه أتبيقو سلا ترده نمئمان برتع عمبر نتتصفى أملاخ بزي مئمانو أي تولا ولا نيلو أمنت كاز برتع عب تصفاخا كتوكل كاللغاي نتتصفى زهبك من مغانو قتفلت كاللغاي نتتصفى زهبك قتفلت كاللغاي تصفاين تصفى من تصفى خبري أمين دو سمع يسوس قويتاي يسوس كريستوس قويتاي سلازي نسخاتكم من أنا نسخاتكم من هيوتنا نمن يدمسل نكريستوس بمن بمسكال يدمسل بخبري كاب كبري ناب كبري ناب مثل آراء كريستوس نلوت إنايلو نمن تاي تلوت تصفى خبر سلازل لك أنت تصفى توعيبك زلوس نمثل ودخت مسل مدي بكا كوي أدم نمثل ودخت مسل مدي بكا نسخسي أبتخدي وزبلة مجلس خبري أخي نمن تاي تصفى خبري زلك ألو I know أمرنا كم إسرائيل وين زيابيرسي بأبراهام تصفيبه فرعون متي أمانجو لبهم لو يتوامش لبهم سلوته مكرام تيلهم بزمن يسيف كاتو خلو جعانو كوتو خلو باروت تبارنت كابيام تيمو كفتي زحل فوز نبارو خناتات أيتسخم أيتطعمونيهم نسخاتكم حسريهم تعسبوا نكسنة تايملكتوكم دي هو تايملكتوكم دي نسخاتكم شكور تجيب ترايز ملكتوكم زعبا شكور المعارن تكر معجتة ما يرنا هنا أملاك كان تايلون مسي طبعا معارن توحز مدرختهم دليل غيره وانجيل مالت ما زي مالتي وانجيل مالت كاب متبقوا متعمو تلعلس نخت أمنو زتأجم صبوق زينا مالتي وانجيل صبوق زيناي أمين دو سمع أباين أبا خان زلو تسفى خبريو إذا تسفى بمن توعيبنا بكريستوس تسفى أنتي مالتي زي لوت مغرى عملاخ بروسوس محللو زي لوت كيدان مالتي عملاخ تسفى خبرنا خلو نبراهام تسفى خبرنا بروسو كاوز عبس رزيله سلا زي ترخبه بحكي نباروخ كخبار خكا نبزعكو خبزعك عيلو بروسو محله تسفى خبرك خلو بكريستوس محيللك زاسوي حدش كده أنت بايلك أمين دو سمع تصفات رأي يكونن هيبنا عربون كهيبنا كما تسي ملو كسع زعدقكم إلى منفس كدوس كهيبنا أمين دو سمع لمن تاي منفس كدوس انتاي زقبر نكرسوس كنمسل كلوت أنا أمين دو سمع كل جزء تصفانا بسردعنا متأل امنتنا خنك أساقس كجمري مبار بيت كبري لو ما عندي تشالنج قبركم دليلهم أملاخ أبز زمن زي تسفى خبر اندحر على لنا خوينو أبزو ولدو زي انت عينت كبر بأخاتكم كقلاتي أمنتكم تايو أب كبر أملاخ أمنتكم تايو أب كبر أملاخ أفتا أباخ زولو تسفى انت عينت أمنت عليك نتي عم منفساو زي أمنت مالت نتي زي مردا نتي تسفى زي كبرو نقر رقز مباري أفتا أباخ زولو خبري بمردا بمفلات استلع عليه أباخ زولو خافت خبري
ዝግለጽ ክብሪ እንታይ እዩ ተስፋ ጻውዒቱ ክትፈልጡ ሃብቲ ርስቲ ክብሪ ኣብ ቅዱሳኑ ክትፈልጡ እጽልየልኩም ኣለኹ ኢሉ ጳውሎስ ኣባኺ ዘሎ ክብሪ ኣባኻ ዘሎ ዲቤ መለኮታዊ ዝኾነ መጎስ መለኮታዊ ዝኾነ ህይወት ኣባኻ ዝግለጽ ነገር እንታይ እዩ ብኣኺ ዝወፅእ ነገር እንታይ እዩ ተስፋ ናይ ዝወለዶ ንስኻ ኢኻ ጅና መልእኽተይ ካቱ ኣየ ትዕቢት ከይትብለኒ ኤልያብ ኣይትኾን ሕጂ ኤልያብ ኣይትኾን ኤልያብ እንታይ ዝብለካ ኣነ ክገጥሙ እየ ክትብል ከለኻስ ኣየ ትዕቢት እዩ ዝብል ኤልያብ እዚ ናይ ኤልያብ ግደፎ የሱስ ጎይታ እዩ ኣሜን ዶ ሰምዕ ክብሪ ዝግለጽ ብኣኻትኩም እዩ ጎይታ መልክዑ ዝገልጽ ብኣኻትኩም እዩ ጎይታ ፍቕሩ ዝገልጽ ብኣኻትኩም እዩ ጎይታ ሓይሉ ዝገልጽ ብኣኻትኩም እዩ እቲ ብኣይ ዝኣምን ካብዚ ኣነ ዝገብሮ ዘለኹ ንላዕሊ ክገብር እዩ ኣሜን ዶ ሰምዕ የሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክርስቶስ ርእሱ ዝገልጽ ብኣይን ብኣኻን እዩ ምኽንያቱ ኣካሉ ንስኻ ኢኻ ንስኻ ኢኻ ኣካሉ ንሱ ርእሲኡ ንሕና ኣካላቱ ኢና ኣምላኽ ርእሱ ዝገልጽ ብኣናይ ብኣኻትኩም እዩ ንምንታይ ተስፋ ናይ ክብሪ ስለ ዝሃበና ኣሜን ዶ ሰብ ክብሪ ንጎይታ ይኹን ናተይ ተስፋ ክብሪ ምድሪ ትናወጽ ዓለም ከም ዝትኾን ድለያ ትኾን ናተይ ተስፋ ክብሪ ይተባረኽ is connected ኣይትበል ተዛረብ እምነት ሰብ ብልቡ ኣሚኑ ብኣፉ ተኣሚኑ ይድሕን እዩ ዝብል ተዛረብ ተስፋኻ ተስፋ ክብሪ ኣሜን ሰምዕ ተስፋ ዝሃበካ ክርስቶስ እዩ ሰብ ኣይኮነን ተስፋ ይብካ ዓለም ኣይኮነትን ተስፋ ይብካ መንግስታት ኣይኮነን ተስፋ ይቦምኻ ኣሜን ዶ ሰምዕ ንኣብርሃምን ዘሩን ወራስ ዓለም ክኸውን እተዋህበ ተስፋ ንኣብርሃም እኮ እንታይ ተስፋ ተሂቦ ንኣኻ ገይረ ዓለም ክወርስ እየ ንስኻ ንዓለም ክትወርስ ተዋህብካ ሰብ ኢኻ ንዓለም ዝተለኣኽካ ክብሩ ሂቡ ዝለኣኸካ ሰብ ኢኻ ፍቕሩ ሂቡ ዝለኣኸካ ሰብ ኢኻ ተስፋ ሂቡ ዝለኣኸካ ሰብ ኢኻ ስኻ ስደተኛ ኣይኮንካ ተስፋ ክብርለኪ ኣሜን ዶ ሰምዕ እምበኣር ተስፋኻ ኢኻ ክትርዳእ ዘለካ ምርዳእ ናይ ተስፋኻ ፃውዒት ምፍላጥካ ኣባኻ ዘሎ ሓይሊ ክንቀሳቐስ እዩ ዝጅምር ሸ ኣባኻ ዘሎ ጥበብ ክወፅእ ዝጅምር ፍልጠት ኣምላኽ ክወፅእ ዝጅምር ምኽሪ ኣምላኽ ክወፅእ ዝጅምር መንፈስ ቅዱስ ሙፍ ክገብር ይጅምር ንምንታይ እምነት ካላትካ እዛ እምነት እዚኣ ክንዲ ፍርኣድር ተኣክል እምነት እያ እኮ ንሽጢ እምነት እያ ግን ኣኽራን ከተግዕዚ ኣታ ኣሜን ዶ ሰምዕ ኣታ ኣብ ቅድሜኻ ዘሎ ኸረን ክተጉዕዞ ኢኻ ናይ መከራ ኸረን ክተጉዕዞ ኢኻ ናይ ውርደት ከረን ክተጉዕዞ ኢኻ ናይ ባርነት ከረን ክተጉዕዞ ኢኻ ንምንታይ ክርስቶስ ኣባኻ ተስፋ ክብሪ እዩ ዛስ ዋይ ሮሜ 8 ከምዚ ኢሉ ሃረርታ ፍጥረት ምግላጽ ክብሪ ደቂ ኣምላኽ ይጽበሎ ንስኺ ብክብሪ ክትግለጺ ምድሪ ሃረርታ ፍጥረት ይጽበሎ ዓለም ትጽበ ዘላ ምግላጽ ደቂ ኣምላኽ ምግላጽ ደቂ ኣምላኽ ደቂ ተስፋ እቶም ተስፋ ክብሪ ተዋህቦም ብተስፋ ክብሪ ክግለጹ ኣታሜን ዶ ሰምዕ ስኻ ወዲ ተስፋ ኢኻ ስኺ ወዲ ተስፋ ጓል ተስፋ ኢኻ ኣሜን ዶ ሰምዕ የሱስ ክርስቶስ ጎይታ እዩ كل جزء علم تتصبى زلا مجلس كبري دك عملاق تتصبى له مجلس كا تتصبى له مالتي أمين ده سمع بمنتهى كتقلت بخبر كريستوس بناي كريستوس كبر خطواتي نكريستوس مسيلك ملك عملاق زلك فقر عملاق زلك حيل عملاق زلك طبب عملاق زلك فلتات عملاق زلك بحر عملاق زلك سخاخ ما تخلص ما ذا كريستوس ناي فلتات معزا ناي هوت معزا كونك خطوات كريستوس تجعل سب كونك خطوات علم مجلس لك عملاق تتصبلا كابخا زلو تسفى كتامنو جمبر كلخا تسفى ناي زامدر سخاخات كون تجمبر يسوع كريستوس بيتاي كبرنا أملاك يوم أمين دو سمع أمين دو سمع so are you ready بخبره تقلت ready اليوم that's why قولسي سلسة خمزيلو نتبلع على زلو دليو نتبلع على زلو حسابيلو كريستوس يوتنا مزقلت نحنا خاشعو مسو بخبره نقلت إنايلو كريستوس أباغا خقلت كتحسب كجمر كلغا كدلخ الجمر كلغا بخبري خات قلت ما كراي تقلت إني عصا أنا بخوفا يقلت إني اسكبر أنا بجنكت هيقلت نسبل أنا بوردة هيقلت نسبل أنا بحمام هيقلت نسبل أنا بدخنة هيقلت نسبل أنا بخبري هيقلت نسبل آمين دو سمع أبا خازلو تسفى خبري آمين دو سمع كيدان لك مالتي كيدان لك زي الوقت أملاخ بروسوس محللك كيدان لك إذا تزغى تسفى يبال آمين دو سمع إذا تسفى زكنا يمتى تسفى
ክርስቶስ አባኻ ተስፋ ክብሪ ናይ ክብሪ ተስፋ ይባል አሜን ነው ሰም ሮሜ 5 ከነንብብና ብድሕሪው ክንወዲና ሮሜ 5 ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እዚ ሁሉ ጊዜ ክንመሃሮ ኢላ ተዳለው ሮሜ 5:1 እስኪ በሐባር ነንብብ እምባርሲ በእምነት ካብ ጸደቅና عاوينا ننببه بارسي بأمنت كاب صدقنا مس أملاخ بقوتنا يسوع كريستوس سلام يهلو النايل بوغا نابز زلنا يوصقا بأمنت متاوز رخبنا بتسفى خبر أملاخ نمكحينا بتسفى منينا نمكح بتسفى كبر أملاخ نسخة بتسفى خبري تمكح السويخ تمكحتنا هفتنا نعتنا حيلي تسفى خبري كريستوس أبا تسفى خبري أمين نسم مدري خمس خوني يقبل كله كريستوس Christ in me is the hope of glory كريستوس أبا تسفى خبري تمكحت تسفى لك السخة التمكح له تسفى لك التمحبن له تسفى لك That's why Paulus comes into Thessaloniki خزارب كله عواتي كم توم تسفى زي بلهم من تخي تحزنوس بزعبة بزعبة خلاي متسات بزي فلتات تكون يفوتونيل بزعبة موتات بزي فلتات مغنياته خم توم تسفى زي بلهم كي تحزنوا له ألو شعوب كويتا خمت خلوا نحنا خلوه هنتسينا له نحنا خلوه وطينا له بزعبة متسات مبزعته كيزي بزعبة خبر دسبخ سبكت عبيته قرسيان إيرترا لو ما أنتي كوريكت قبر له لو ما أنتي يعري له بأرأي نقرأ له كبري بمتسات هيكون كانت رخبه يار already in glory already مسكرسوس عب سماي تقميت كاغا سقلت خبر له زقلت خبر له بحج زقلت خبر له مبزعته كيزي بزعبة خبري كنت أنا نعكلنا قويتها بخبر خمتعيو حج خبوردن نو حج بخبري صباح بخبري دهر صباح بخبري اتقلت على هيوان تصبح خبري اتقلت على هيوان اسخا ناي كريستوس كبر تراي خبري ملعت زركب سكاناي ملعت زركب منفسنا already is in glory اذا مغلاص حب تخبر املاك لما هركلنا منفسنا حب كبر املاك كم زلو ورث خبر مخانا تماهرناينا منفسنا نكريستوس يزمسل منفسنا كومبليت تماهرناينا زمر تسفخ تحسب جمركا زمر كل انتناخا ناب كبر ناتو يزخيد امين دو سما ماكينه بمتن عبيتا سبت مالا سبت اتمش الو نشتي ماكينه ني حدا سبت دحر كوينا تا موتور نشتي دحر كوينا كناي سبت شكم كلتا سب ثلاثه سب ماكينه عباي اوتوبس توينا موتور تعبيو كاروسوريا تعبيو تسفاخا عب دحر كوينو موتورخا عبي خون بزح حساب تماليخا خدكاي تجمر الو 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 ناي بابور دحر غيركا ناي بابور موتور اندار غيركا بزح عربيات يزبالو بزحات عربيات مساخات مالا شعون السخاخات كاي كلها نموزحات تسمع خبري اتابع لو سامع it depends ابمنتك يزمركوس املاح عند كريستوس مس كل خبر هبناي بو سمركو فقر ودي نعو سمعو ويلو زخبره كريستوس هبناي امين دو سمع داسكا ابز خبر زسرح تسفا خبري نسخا زمر تسفاخا زفلتكا زمر امنتكا زعبي زمر فقركا زعبغايو لكا كم زمركب كم زبابور نبزح نغير تشكيم كات كيده امين دو سمع شعون سها اختمصخ لها كبر ترايد جن بابور كتمصخ لها تفضل يوم كبرعو قات يزبل مدري مغنياتو فايبريشن الله بماغنيت يتسرح نسحات ما تخلعها مدرخة تنكت كجمرة لما انت عند عريكاني حيلة إسكات وزيها سجا إسكات وزيها كبرة إسكات وزيها تسفى لك عكايدها فتون كغوني تسفى ظلهم صباتي فتونات كويت هافتخدوا زبلا مدرخة تنكت قطيهم بخبري لما انت كريستوس أباخ تسفى خبري نوغاندا خد كيدها وغاندا إز ماين كتب لها إثيوبيا أتمتيها إثيوبيا إز ماين كتب لها أمريكا أركيدها أمريكا is mine ردون بعد يكون no this is mine مغنياتو أنا خورسه نعلم خورسه مزه بركة أبراهام تايدو نعلم خورسه ندي بمتاي بخبري أمين يسوع كريستوس كويتاي فكاس كتقبروا له زلكا كريستوس أباين أباخان تسفى خبري ده الحج مزي حدث أبغزهم زي موت الله تلك أنا سلزل له هيوتي زلوا بل نمنتاي بغويتا سلازا امنكو بغويتا يسوس من نسخان بيت كان كدحني يزبل دحنت انتاي حزمتي
كلن تنو نكرسوس كلن تنو سوزو تماهرنا نينا سالفيشن تبل يسوع كريستوس قويتاي بزعبا سدرا تحسب خلخي سدراي تسفا خبري زلو نمنتاي انا مغلص خبري اتم سبات يسوع كريستوس قويتاي ورنا املاخيو كبرنا قويتايو نسخي سلازلخي ام مدري كبر زغلص نسخا سلازلخاي ام مدري كبر زغلص نمنتاي انسخا خبريخا املاخ زخبرلو باريا خاصه كبرو زغلصلو ملكو يخانسخ كم ملكو خمسلو زفطركا دمو زفسسلكا بيت مقدس ناتو زغبرلكا امينكا فور بفور امينوس منفسو زحابكا قالو زحابكا حلم زحابكي راي زحابكي تنبي زحابكي نسخي مغلص خبريخ امين سم يبزلنا يتسينا نصلينا حدش النجر مغبار